السلام عليكم ومرحبا بكم. اليوم رايحة نشارك معكم طبق أمريكان تراديسيونيل واسمه باد باي. ودرتوه أنايا في درتوه بوغ ان ديني رومانتيك. شوفوا حتى لا فان وشوفوا راجلي واش يقول. هاد البلا ساهل وسامبل، المكونات تاعو سي با دي انغريديون شير ou تاع كل يوم. On n'est pas obligé, quand on fait un dîner romantique, on n'est pas obligé de dépenser une fortune. نقدروا je sais pas نطيبوا بركوكس نحطها في بلاش باب avec une belle présentation, زوج شمعات et voilà. donc تابعوني وشوفوا المكونات. نحتاجوا صدر دجاج، نص بصلة موين، شويه كرافس. بون انايا je me suis pas rendu compte بلي خلصت الكرافس في الدار، دونك utiliser واش عندي، مي زدت له شويه زريعه تاع الكرافس، ça donne le même goût. 3 سنيات توم، زروديه وجلبانه. تقدروا ديروا لا كونتيتي اللي تحبوا نتوما، شويه ولا بزاف كوم فو فولي. 20 غرام تاع زبده و بيان مارغارين، 1 tiers de verre تاع فارينه، un demi-verre تاع حليب و 2 verres تاع bouillon de poulet وشويه معدنوس و بيان سور ملح وفلفل الكحل وشويه زعتر سي فو فولي. فوالا، اولتها نبداو بلو بويون دو بولي. انايا جو بريفيري نحي اللحم قبل ونغلي غير شحمه والعظم، مي نتوما تقدروا تغلوا صدر كومبلي ومن بعدك تبشتوا الدجاج ابري، مي انا جو بريفير ناكلو مورسو. سي اون بريفيرونس سي تو. انا في داري غيان نو سو بير. هذيك العظمه مركي غلات، جا لو كارنيفور تاع لا ميزون باش يتهلا فيها. A few moments later. دونك نبداو بالزبده، ندوبو الزبده ونقلو فيها البصل والكرافس يتقلاو شويه، نزيدو هذاك الثوم. ابري صا واحد 2 مينوت هكذاك نقدروا نحطوا اللحم وكي يتقلى اللحم نزيدو لا فارين. اي ابري صا اون في لا نوتر بيشاميل، نفرغوا الحليب و لو بويون دو بولي. Et après ça, on rajoute les légumes et les herbes et les épices. Et voilà, هذا ما كان. C'est très rapide. Et c'est très simple يعني. Après ça, نروحوا لا بات. لا بات كنت حضرتها ديجا من يا قبل. كيو ما تكتبيش. لا بات كنت شريتها ديجا من قبل وديكونجليتها. La pâte feuilletée, pour pâte paille, on peut utiliser deux sortes de pâtes, soit la pâte feuilletée, soit la pâte brisée. Personnellement, je préfère la pâte feuilletée, mais تقدروا ديروها بلا pâte brisée تاني. C'est la même chose. Voilà, c'est tout. خليكم تشوفوا le reste des étapes بلا ما نصدع لكم راسكم، وبقاو حتى لا فان باش تشوفوا لا رياكسيون تاع الزوج الكريم. Les chutes à la pâte feuilletée, je les ai pas gaspillées, utilisées-هم pour faire des cravates avec du fromage باش نديكوري بهم la salade. ou la boisson, هاد la boisson اسمها Shirley Temple, c'est à la base de sirop de grenadine et du jus de citron vert et jaune. La plupart des restos يديروها avec Sprite et sirop de grenadine. وشنو بزاف حلو. Donc انا واش ندير في الدار، ندير le sirop de grenadine avec de l'eau pétillante, goût citron vert, citron jaune. Ou elle se décore toujours avec la cerise من الفوق. Alors, عجبك؟ طيب خير. طيب خير. كده كده يا قلبي يا حتة مني
كل حاجة حلوة فيا كده هتمشي. فوالا هذا ما كان بور aujourd'hui. شكرا على المشاهدة. جيسبر عجبتكم لا فيديو. ما تنساوش ديروا لي لايك و اشتراك اذا مازال ما اشتركتوش. et à la prochaine ان شاء الله. باي باي.